ڪنهن جا حساب ڪرڻا آهن، ڪاڏي ڪرڻا آهن، ڇا ڪرڻا آهن. السلام عليڪم گڊ مارننگ سر. وعليڪم السلام وعليڪم السلام. How are you sir? ويو سر. سر ڪهڙا حال آهن ڀاء خوش لڳا پيا آهيو کيلو پيو آ. خدا حافظ خدا حافظ. خدا حافظ سر هاڻي ئي خدا حافظ ٿا چئو اڃا ته داخل ٿيا آهيون. اصل ۾ سائين اهو متان وري پوء هو به جڏهن توهان ويندو ته ان مهل خدا حافظ چئبو نه مان چيو انهي ڪري اڳ ۾ چئي ڇڏيو ٽائيم بچايون نه نه توهان جيڪو ٽائيم بچائڻ واري ڳالهه ڪئي نه اها مون کي وڻي مون کي لڳي ٿو ته توهان جيڪو آهي نه سو منهنجي اهي ئي ماڻهو آهيو جنهن کي مان صبح کان ڳوليان پيو توهان ئي اهي ماڻهو آهيو بلڪل بهترين قسم سان هاڻي ڳالهه اها آهي سر مان قرض ته نه ورتو آهي توکان ڏسان. نه نه قرض قرض نه ڇڏيو هن کي قرض نه آهي بيسيڪلي بيسيڪلي اهو آهي ته مان هتي جيڪو آيو آهيان منهنجو جيڪو مقصد آهي مان سوچيان ٿو جيڪي اهي ماڻهو جنهن جي پگهار گهٽ يا ميڊيم ليول جي هوندي آهي نه ته انهن کي اسان جيڪو آهي سو فائدو ڏيڻ لاء اسان هتي نڪتا آهيون مطلب اسانجي ڪمپني آهي اها چاهي ٿي انهن کي فائدو ڏيون تان توهان کي ماشاء الله ٻار آهن؟ ٻار ها سائين. شادي ٿيل اٿو؟ نه سائين. اڇا شادي ڪونه ڪئي ته پهريون ئي ٻار ڏيڻ ويٺا آهيو. نه شادي منهنجي ٿيل آهي ٻارن جي ناهي ٿيل. نه توهان جي ٿيل آهي نه؟ جي جي. بهترين بهترين توهان جي شادي ٿيل آهي ماشاءالله ٻار اٿو نه؟ جي جي. ٻار ڪيترا اٿو؟ ايترا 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 معنيٰ ايترا ايترا آهن. ادا مان اهو نٿو پڇان ته هيترا آهن هيترا آهن يا هيترا آهن مان اهو پيو پڇان ته ٻار ڪيترا اٿو معنيٰ گهڻا اٿو هڪ اٿو ٻه اٿو ٽي اٿو چار اٿو ڪيترا اٿو؟ اڇا ها هڪ ٻه ٽي چار پنج پنج سائين پنج. پنج؟ جي ها. پورا پنج؟ ها سائين پورا. ذاتي اٿو نه؟ باقي ڇا ڀلا پاڙي وارن جا خيال. نه مطلب ٺيڪ آ ته پنجن ٻارن جي لاء توهان مطلب گذارو ٿي ٿو وڃي 18 هزار ۾؟ بس ٻارن جي تعليم ايڏا اڄڪلهه جا حالات ڏسو خرچا ڪيڏا آهن ٻارن جي پڙهائي ايڏي مهانگي آ. بس مڙئي شڪر آ ٽائيم گذري ٿو. توهان فائدي واري ڳالهه ڪيو سائين ڪم گهڻو آ. فائدي جي ڳالهه آ نه اهو ئي ڪم فائدي جي ڳالهه ته ٻڌايان پيو نه توهان کي ٻارن جي لاء توهان فيوچر پلاننگ ڇا ڪئي آ؟ توهان سوچيو آ ته ٻار ڇا ٿا ٿيڻ چاهين وڏو ٿي ڇا ٿيندا؟ پلاننگ ڇا جي ڪندا ڇا الله پناهه رات جو چوري ٿي وڃڻو آ بس هلي ٿو جهان هلائي ٿو. ڏسو توهان جيڪو آ سو فيملي پلاننگ ته ڪئي ڪونه ٻه ٻار ته ڪونه ڄڻيا هاڻي پنج ڄڻي ڇڏيا آهن هاڻي انهن پنجن ٻارن جي پلاننگ ته ڪيو نه. اڇا ٻارن ڄڻڻ ۾ پلاننگ ڪبي آ؟ بلڪل پلاننگ ڪبي آ پر هاڻي ٻه ڄڻيو ته بهتر آ باقي هن مهل پنج توهان ٻار ڄڻيا ڪو مسئلو ڪونهي رليڪس ٿيو ڪو مسئلو ڪونهي توهان لاء هڪڙي آفر آندي آهي وڏي بهترين ٺيڪ آهي توهان جو معنيٰ ايڏو فائدو آهي ان ۾ توهان کي صرف هڪڙي ننڍڙي شيء ڪرڻي پوندي مونکي ها فائدي معنيٰ فائدو وڏو آهي ها فائدو وڏي فائدي جي ڪري پوء هاڻي ننڍي شيء ڇا آهي منٽ ڪنداسي ٻڌايو ٿا توهان کي صرف مرڻو پوندو مانکي معنيٰ فائدو مانکي آهي فائدو اسان ٻنهي کي آهي مرڻو صرف توهان کي آهي معنيٰ فائدو توکي به آهي مانکي به آهي مرڻو مانکي آهي. مرڻو صرف توهان کي آهي. مان جڏهن مري ويندم ته مونکي فائدو ڪهڙو پوندو؟ ڏسو ڏسو مرڻ کان پوء به ماڻهو سمجهندا آهن صرف جيئري رهڻ جا فائدا آهن مرڻ جا به ڪافي فائدا هوندا آهن توهان کي مان ٻڌايان اگر توهان هن مهل موت توهان جي مٿان هوندو توهان کي ٽينشن هوندي آهي ته يار ڇا جي ٽينشن هوندي آهي هڪڙي ٽينشن هوندي آهي ته ٻارن جو ڇا ٿيندو مون کان پوء منهنجا ٻار ڪيئن پلبا ڇا کائيندا ڇا پيئندا. اهو ته هر انسان کي آهي ۽ موت به هر انسان تي آهي اهو. هر انسان کي اچڻو آهي موت. ته پوء مان مران ڇو يار هاڻي ڀلا پاڻ کي ڇو ماريان هروڀرو. نه اهو هر انسان کي اچڻو آهي نه ته انسان موت جي پلاننگ ڪري نه پهريون کان سوچي نه هاڻي توهان ٻارن لاء پنهنجو سوچي وڃو نه توهان خبر ڇا مان بيسيڪلي آيو آهيان انشورنس ڪمپني کان مان آهيان جنرل مئنيجر انشورنس ۽ جيڪو آهي سو مان توهان لاء آندي آهي بهترين آفر مطلب توهان هيء انشورنس ڪرايو ٺيڪ آهي ۽ توهان يقين ڪيو توهان هڪڙو دفعو مرو بس توهان کي فائدو ئي فائدو آهي. ڪنهن ٻئي کي ڏي وڃ مان ڇا ڪندم يا مان مران ڇو يار پر يار ڏسو نه ڇو پيو آهيان جيئري جيئرا رهندو ته فائدو ڪونهي مرندو ته جلدي فائدو هونء توهان جيڪي جيئرا رهيو نه توهان کي جيڪي پئسا توهان جمع ڪيا پريميم اهو به توهان کي وري مشڪل سان ملندا توهان جي پيالو ڪيو يعني ڪي گذاري ويو ته توهان کي سمجهو ته ڊبل ٽرپل معنيٰ توهان مطلب ٻئي ٻئي کي ڏيو سائين ڀلا مان مان مري ڪري پاڻ کي فائدو اهو منهنجي ڪهڙي ڪم جو جڏهن مان هوندم ئي نه ڏسندم ئي نه ته منهنجي ڪهڙي ڪم جو فائدو مرڻ مهل ماڻهو نه رليڪس ٿي مري انجواء ڪري مري. اڙي ڪير انجواء ڪري مرندو آهي يار هي ڏسو يار الله. نه ڏسو تمام بهترين آهي ڏسو توهان جنهن مهل مرندو اوڏي مهل توهان کي ٽينشن نه هوندو توهان سوچيندو يار ڪو مسئلو ڪونهي مان مري ويس ته پويان منهنجي انشورنس جي ڪمپني ويٺي آهي منهنجي ٻارن کي جيڪو آهي سو سٺن سٺن اسڪولن ۾ ڪاليجن ۾ يونيورسٽين ۾ اسان انهن کي پڙهائينداسين هنن جي اسان بهترين هالن ۾ ڪراچي جي وڏن وڏن هالن ۾ انهن جي شادي ڪرائينداسين ۽ هنن جي لاء اسان وڏو سوچي رکيو آهي توهان وڏي پلاننگ توهان رڳو فارم ڀريو پيالو ڪيو. سائين ڳالهه ٻڌو توهان الائي ڇو منهنجي ماڻهن کي ڪڍ پيا هو مان توهان جي گهر ۾ ڪڏهن چوري ته ناهي ڪئي ڀلا هاڻي اصل ۾ ڳالهه ٻڌو ڀلا توهان کي ڪوئي پاليسي ڏئي نٿو ڇا؟ سچو آهين بابو. سچو ائين صبح کان وٺي صبح آيا ڇا چار پنج مهينا ٿي ويا آهن هڪڙي پاليسي منهنجي نه کپي آهي ڪمپني ٿي چئي ته پهريون پاليسي کپائي پوء جيڪو آهي نه سو ڪميشن تون في الحال تون ڪميشن ڪر ۽ پهرين پاليسي کپائي تون ٺيڪ آهي پهرين پاليسي مان ڪيڏانهن کپايان پوء تنهنجي پگهار چالو ٿيندي پگهار ڏين ئي ڪونه ٿا چون ٿا ڪميشن تي ڪميشن پاليسي وٺو دا پاليسي وٺو وٺان ٿو وٺان ٿو وٺان ٿو. جي. وٺي ٿو؟ وٺان ٿو بابا وٺان ٿو رو نه. پڪ؟ ها پر دل جا ڪيان؟ مان مردو به آهيان ڪو نه. مرو ته نه. ها. تو جهڙا ماڻهو ماڻهو به نه کپي. دل جا ڪيان؟ اچا اچا ڀر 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 فارم. پين اٿي جا مان ڏيانء؟ نه بس پين اٿو ته ڏيو مونکي بس هي صحيح آ. 50 روپيه روز جي حساب سان 1500 معنيٰ مهينو. مهينو ٺيڪ آ. توکي ڏيندم هي ٺيڪ هي آ. بس هي ٺهيل اٿو. پريميم هي اڪائونٽ نمبر به اٿو هن ۾ توهان موڪلجو يا مونکي هي منهنجو نمبر اٿو هن تي مونکي ڪال ڪندو ته مان توهان پريميم وٺڻ لاء پاڻ پهچي ويندس. ٺيڪ آ. ٺيڪ آ بابا ٺيڪ آ ٺيڪ آ. Thank you so nice of you آخر ۾ هڪڙي آفر مان نه نه بس بس مانکي هي کوڙ آ بابا. نه مونکي توهان مونکي وڻي آيو يقين ڪيو مان توهان کي بهترين هڪڙي آفر ٿو ڏيان توهان هڪڙي ٻه پاليسيون مونکي ڏيو ٻه ماڻهو وٺي ڏيو جيئن مان توهان کي ڦاسايو آهي منهنجو مطلب جيئن مان توهان کي پاليسي کپائي آهي ائين توهان ٻه ماڻهو جيڪو آهي سو مونکي ڏيو ان مان مان هڪڙي ئي ڪميشن هاڻي ٻه ماڻهو توکي ڏيان وري ان ٻن کي به مار. نه ڪونه مرندا الله مالڪ آهي ڏسو موت ته هاڻي برڪ آهي برحق آهي هر ڪنهن ماڻهو مري ته ماڻهو گهٽ ۾ گهٽ ٻئي جو ته فائدو ڪري وڃي نه هاڻي ڳالهه ٻڌو توهان ٻه ماڻهو وٺي اچو هڪڙي ئي ڪميشن توهان کڻو انجواء ڪيو ٺيڪ آهي سر ٺيڪ آهي thank you so nice of you nice to meet you okay الله حافظ عجيب ماڻهو آهي يار زور سان چئي پالش کڻو جيڪو آهي سو پنهنجو آهي انشورنس ڪرايو ۽ سائين مرو به سائين وري مرون پوء وري پئسا اسان جي ڪهڙي ڪم جا جڏهن اسان مري وينداسين اسان ڏسنداسين نه پئسا اسان جي ڪهڙي ڪم جا. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.